ہووے تاں۔ خان بھائی، ہک منٹ ڳالھ تاں سݨو ساݙی۔ ہاں۔ خان بھائی، ہک منٹ ڳالھ تاں سݨو۔ ڳالھ تاں سݨو ساݙی۔ ہم نے جو ہے نا امام باری دربار جانا ہے۔ آہو۔ ادھر کا ہمیں کوئی ایڈریس بتا دو۔ ایڈریس صاحب۔ مرحبا، موٹر سائیکل صاحب، بھائی چیک کرو، ایویں موٹر سائیکل تے ویندے پئے ہیں۔ اے جگر، جگر۔ ہاں، ٹھیک ہے۔ ایں یار 50، 50 روپے ہک جتی تے جیڑھا نا، اے ٹیکس گھندن۔ ݙو بندے تساں کھڑ تھیوو، جگر تے میں تھی آندوں۔ ٹھیک ہے؟ السلام علیکم مارکا، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ مارکا جیڑھا نا، اڄ ساݙا پروگرام ہے، اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے جیڑھا نا، اڄ ویسے وی ساݙی چھٹی ہئی۔ اے ساریں دی، جگر تھی ڳیا، ندیم تھی ڳیا، ایݙو کے زبیر تھی ڳیا۔ اڄ اساں گھمݨ ویندے پئے ہیں۔ کتھاں کتھاں ڄلدے پئے ہیں؟ امام بری سرکار۔ تھوڑا آواز تے گھٹ۔ امام بری سرکار۔ امام بری سرکار دی مزار دی ویندے پیوں سئیں۔ ݙوجھا فیصل مسجد تھی ڳئی، اتھاں تھی ڳیا، گولڑہ شریف تھی ڳیا۔ اڄ ݙیکھو ساݙا ترے جگہیں the mission ہے، لیکن ݙیکھو کتھوں کتھوں دا، جتھاں نصیب ہوسی اتھاں ہی کرویسوں۔ تے باقی جیڑھا نا تساں ساݙے نال جڑے رہسو تے ساݙے چینل کوں وی آکھ ضرور سبسکرائب کریسو آکھ۔ ہاں، اے تاں ہنیں کوں آکھ، آکھ ساݙے چینل کوں سبسکرائب وی کرائے۔ ساکوں سمجھ نہیں لڳدی۔ ہے نہیں تے آکھ۔ اے بند تے کر۔ بند کر۔ آکھ ساݙے چینل کوں سبسکرائب کرائے۔ اے بند کر۔ بند تے کر۔ لائک کرو یار۔ اے کیا کرن دوستو، ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو۔ جی دوستو، ساکوں سپورٹ کرو، ساݙا نواں چینل ہے، سبسکرائب کریسو۔ اساں جیڑھا نا فی الحال ویندے پئے ہیں، روانہ تھینے، فی الحال پیدل ویندے پیوں، اڳوں ول کوئی سزوکی وغیرہ سواری پکڑسوں تے ول جیڑھا نا امام بری دربار ویسوں۔ فی الحال پہلے ویسوں اٹھال چوک، اوہے تک اساں فی الحال پیدل ویسوں۔ ساکوں تاں حالی پیدل ونڄݨا پیسی نا۔ ہاں، تے ٻیا نہیں تاں اے ادھا گھنٹہ لڳسی آہدن پیدل ساکوں ویندے ہوئے۔ بھلا ہوں کو نہیں کری، بھلا کندے کار تے چڑھیا ونڄ۔ اے ایہا جیڑھی ویندی پئی ہے۔ ہاں، اے ساکوں ڳالھ سݨدن ساݙی۔ اللہ دا بندہ، اتھاں ساکوں موٹر سائیکل والے نہیں چیندے، کار والے چیسن۔ اساں پھر اے 10 منٹ دا سفر ہے پیدل، جیڑھا نا اٹھال چوک ویسوں، اتھاؤں کے سزوکی پکڑیسوں، 70، 80 روپیہ گھنسن، بارہ کوہ، بارہ کوہ توں ویسوں ول امام بری سرکار۔ ٹھیک ہے دوستو، ساݙے نال جڑے رہسو۔ خان بھائی، ہک منٹ ڳالھ تاں سݨو ساݙی۔ ہاں۔ خان بھائی، ہک منٹ ڳالھ تاں سݨو۔ ڳالھ تاں سݨو ساݙی۔ ہم نے جو ہے نا امام باری دربار جانا ہے۔ ادھر کا ہمیں کوئی ایڈریس بتا دو۔ ایڈریس آپ جائیں نا بارہ کوہ اٹھال چوک۔ ادھر پہلے جائیں گے اٹھال چوک۔ ہاں، اٹھال چوک سے جو ہے نا۔ اچھا، پھر کدھر؟ آگے سزوکی ملتی ہے۔ اچھا۔ وہ اس کو بولنا ہے کہ بھائی بری امام جانا ہے۔ بری امام سرکار۔ ہاں، بری امام سرکار۔ ادھر سے جو ہے نا پہلے کدھر جانا پڑے گا؟ بارہ کوہ؟ نہیں، پہلے اٹھال چوک۔ ہاں، ڈائریکٹ۔ اٹھال چوک سے پھر جو ہے نا بارہ کوہ۔ نہیں، ادھر سے ڈائریکٹ جاتی ہے امام بری۔ ڈائریکٹ گاڑی جاتی ہے امام بری۔ آیا۔ ٹوٹے بھی جاتے ہیں، سزوکیاں بھی جاتی ہیں۔ اچھا، ول او کتنا کرایہ گھنسی؟ یار، کرایہ میرے خیال میں 20 روپے یا 30 ہوگا، 40 کر لو، اس سے زیادہ نہیں ہے۔ چلو۔ 30، 40 روپے کرایہ ہوگا۔ ٹھیک ہے لالا، مہربانی سئیں۔ بھائی جان کوں ایڈریس پُچھ ڳئے تے مہربانی سر، بہت شکریہ۔ اے بھائی جان جیڑھا نا ساکوں ایڈریس ݙسا ݙتے نے کہ 30، 40 روپے یا 50 روپے گھنسن، جیڑھا جیڑھا نا تہاکوں امام بری سرکار پڄا ݙیسن۔ لیکن کرایہ گھٹ ݙسائے، میرے اندازے جیڑھا نا 70، 80 روپے لڳسی کرایہ۔ ٹھیک ہے دوستو، ساݙے نال جڑے رہسو۔ مارکا، اڄ جیڑھا نا بارہ کوہ توں روانہ تھی آئے ہیں، امام بری جیڑھا نا روڈ تے آ ڳئے ہیں۔ ݙوجھی سائیڈ جیڑھا نا ݙسیندے پئن تے اتھوں کر جیڑھا نا تہاکوں گاݙی ملسی، ول اتھوں کر ساکوں ونڄݨا پیسی۔ جگر ساݙے نال ودے جان۔ جگر دے نال۔ سردی تے کائنی لڳی؟ نہ، نہ، سردی کجھ کائنی۔ اپݨے پاسے تے لکار مارا میں لہا ݙتا ہوں۔ اے جگر ہیں واسطے لکار پاتی ہے، ہیں آکھے متاں میکوں رستے دے وچ سردی لڳے، نہیں ڳالھ؟ ہاں۔ ویسے اتھاں موسم جیڑھا نا بڑی جیڑھا نا دھپ شپ لڳی کھڑی ہے، بڑا چٹکا ہے جیڑھا نا، بڑی وݙی توں جیڑھا نا تیز دھپ ہے نا۔ اے وی لا ݙتے سے مولوی صاحب، ویسے فیشن بݨی کھڑے اپݨا۔ وینے ہݨ امام بری دربار، اتھوں دا وزٹ کرنے، زیارتاں کرنے۔ تے جیڑھا نا تہاکوں وی ول اتھوں دا جیڑھا نا ماحول ݙکھیسوں۔ ٹھیک ہے دوستو، ساݙے نال جڑے رہسو۔ ٹھیک ہے جی، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، چلو۔ ہاں، آؤ۔ مارکا، موٹر سائیکل صاحب، بھائی چیک کرو، ایویں موٹر سائیکل تے ویندے پئے ہیں۔ اے جگر، ہاں، ٹھیک ہے۔ ہݨ تاں ٹھیک ہے نا، ٹردا ودا ہوئی جے۔ ٹھیک ہے دوستو، جانکاری کھندے ہیں یار، ماشاءاللہ فائنلی دوستو، اساں جیڑھا نا امام بری سرکار دی مزار تے پڄے ہیں۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت مزار ہے۔ اے ویو ݙیہدے پیو سو۔ اے جگر صاحب، جگر وی، جگر ہݨ پڄے ہیں۔ جگر مزار تے ہݨ پڄے ہیں نا۔ ہاں۔ او وی دربار تے پڄوں تاں۔ او چلہ گاہ ہے، چلہ گاہ تے وی ڄلدے ہیں، مولوی ندیم صاحب ہن وے۔ دربار ہے، ماشاءاللہ کافی ساری عوام آئی ودی ہے۔ اللہ، سبحان اللہ، بہت ہی خوبصورت پیارے نظارے ہیں دوستو، ݙیہدے پیو سو مزار دے، امام بری سرکار دے۔ ڄلدے ہیں، زیارتاں کرنے، جگر، جگر ڳالھ سݨ، ڄلدے ہیں، زیارتاں کرنے، زیارتاں کر تے ول جیڑھا نا سوہݨے دا لنگر ہی کھوسوں۔ ٹھیک ہے دوستو۔ دے وینے پئے، اے ہک پہلوان کھڑے ویندوں۔ ݙو ݙو وینوں۔ ایں یار 100، اے 50 50 روپے ہک جتی تے جیڑھا نا اے ٹیکس گھندن۔ ݙو بندے تساں کھڑ تھیوو، جگر تے میں تھی آندوں۔ ٹھیک ہے؟ ہاں، جگر تے میں وینے پیوں اساں۔ ݙو بندے اساں کھڑے ہی وینوں، اساں زیارتاں کر آندوں۔ ول جیڑھا نا اے ندیم تے جیڑھا نا زبیر حسین۔ یار ہو کیوں کلا کھڑی آندی؟ اچھا، اچھا، او پہلے تھی ہے۔